السلام عليكم ورحمة الله. مرحبا بكم الولاد والبنات بيان سور. faites-moi signe انكم تسمعوا فيا. أسامة السلام عليكم. Bien, monsieur. C'est bon, laisse-moi finir. يا باهي. اليوم إن شاء الله باش نمشيو في الجينيراليتي سو لي فونكسيون et les fonctions de référence. Donc je vous rappelle qu'est-ce qu'une fonction يا جماعة. تلمذتي اللي يقراو عندي نورمالمون يلزمهم يجاوبوني. شكون يفكرنا qu'est-ce qu'une fonction كبداية؟ شكون اللي داخل بالاسم هذايا 99999 مشايخنا بالنفات؟ وي فما شكون فيكم يتفكر qu'est-ce qu'une fonction يا جماعة أو يعرف qu'est-ce qu'une fonction؟ فرح تتفكرهاش؟ فرح السلام عليكم. أمينة الحقيقة ما وينك يا أمينة؟ نتفكرش. وينك؟ أي ما تتفكرش به مش صعيبة هي صح. أنا أعطيتكم طريقة باش ما تساويهاش. شكون يتفكر هاك هيبة؟ هيبة السلام عليكم. عليكم السلام مسيو. تعرفش إيش معناها une fonction يا هيبة؟ نعرف مسيو والله كثير. وحالا مسيو مش نورمالمون اليوم نقراو البروبابيليتي ولا لا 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 العنوان هذاك متاع الباك en fait الطفل أعطيتها مش تقيد العنوان على أنه في بالي تروازيام مسيو. أنت تروازيام. لا هذا دوزيام أني. ايه هي في بالي باش فرصة نخرج هي. يعني مع أطون هي فرصة هايلة ياسر دخلت مع جماعة دوزيام أني. كيس كون فونكسيون يا هيبة؟ والله قريناها بس هي الديفينيسيون تاعها قول العام والكل لا يعني عاد انتم قريتوا كونتينيتي، قريتوا لي فونكسيون، قريتوا الليميت، قريتوا الديريفابيليتي. برشا ديفينيسيونات يلزمك تعرفهم يا هيبة. ما كانش راك تبدا تقرا تقمر وبراك في الحالة هذه. بس لايك ما عرفتش كيفاش نقولها معناها في مخي هي الحكايه ما نعرفش كيفاش نصيغها معناها. انا شدينا واحدة ترازيام انا. يلزمك تعرفها هيبة. هيبة en fait une fonction هي علاقة. هي c'est une fonction. الفونكسيون هي العلاقة ما بين des x et des y. علاقة ما بين des antécédents et des images telles que فما خاصية لها العلاقة دي. شنو هي الخاصية؟ أنه كل x عنده au plus une image. ما ينجمش يكون عنده أكثر من image. معناها يا إما عنده image ولا ما عندوش بكل. مثال يعني لي زابسيس واللي زوردوني نتاع حاجة معينة. راك مش تفهم فونكسيون كما لو أنك أول مرة تفهمها. quand je te donne une telle fonction هذه هي l'écriture mathématique نتاع une fonction. العلاقة هي ما بين دي ريال et دي ريال. علاقة ما بين مجموعة أعداد صحيحة حقيقية وأعداد حقيقية تل كو كل إكس عنده إيماج. هاي النوعية متاع الإيماج هذه تتسمى الإف دو إكس ولا الإيكغيك. فهمت ولا؟ هذه تتسمى فونكسيون. علاش نقولوا هنا في الكا هذا فونكسيون؟ خاطر كي نجي نقول لك اف دو 1 باغ اكزومبل، اش تقول لي هيبه؟ قداش الاف دو 1؟ ان دومي. ان دومي.
ينجمش يكون عنده ان دومي والا موان ان دومي باغ اكزومبل. ان دومي اف دو ان ينجم مستحيل ليه؟ مستحيل. اذا عطانا ان دومي و موان ان دومي ما عادش اون فونكسيون. دونك لا فونكسيون تقول لي كل انتيسيدون عنده او بلس اون ايماج، يا اما عنده ايماج ولا ما عندوش بكل، ايماج واحده والا ما عندوش. باهي هبه. يعني انتيسيدون وي. هذاك في لي زيكواسيون في المعادلات هذاك ينجم يكون عندي بلوس كون سوليوشن دي سوليوشن. بار كونتر في الفونكسيون يلزم يكون عندي ان سول اون سول ايماج، كل انتيسيدون عنده اون سول ايماج او بلس اكثر شيء. مثل هبه باقي معنا انت ما تسيبناش لما نكملوا جوست نفسروا لك فونكسيون بعد نسيبوك. اف دو موان 1 قداش يا هبه؟ f de moins 1 moins 1 لا 1 sur 0 1 1 sur sur 0. 0 قداش 1 sur 0؟ forme définie impossible forme indéterminée. Non, ماشي اون فورم انديتيرميني. اون فورم انديتيرميني بعد باش نقراهم انتم قريتوهم من مجموعه دوزيام اني مازال ما قراوهمش. قريتوهم لي فورم انديتيرميني سي سون دي فورم que je peux pas déterminer leurs images. mais هذه سي با اون فورم انديتيرميني، هذه سي اون فورم امبوسيبل. فما كونديسيون هنا عندي صحيح ولا؟ تاع المقام لازم يكون ديفيرون زيرو. tu vois الحلوف هذا الموانزان عندوش ايماج بار اف؟ لا n'admet pas d'image. Et c'est pour cela que قلنا la fonction كل antécédent عنده au plus une image. أكثر شيء image. Donc في الكا هذا كريت ما عندوش image. باهي. Donc ما تنساليش s'il te plaît. La fonction هي العلاقة ما بين des x et des y telle que كل antécédent a au plus une image. En tout cas مرحبا بك هبة. Merci monsieur. Pas de quoi. الجماعة الآخرين. لكن نادين. سلام مسيو. وعليكم السلام ورحمة الله وبركاته. فكرتوا الكلام هذا يا نادين؟ فونكسيون مسيو. اي تفكرتها. تتفكرش ليكزامبل اللي خديناه باش فسرت لكم الفونكسيون؟ اي وقتها كل واحد ياخذ كل راجل ياخذ امرأة. صحيح. هي العلاقة ما بين الرجال والنساء في تونس هي سيت اون فونكسيون بويسكو كل راجل عنده الحق ياخذ كان امرأة واحدة او بلوس سينو يقعد عازب. دونك سيت اون فونكسيون. علاش قلت الكلام هذايا؟ خاطر مش يصلح لنا ياسر الكلام دورينافون. باهي. On dit un domaine de définition d'une fonction. Qu'est-ce qu'un domaine ou un ensemble de définition d'une fonction? En fait, le domaine de définition d'une fonction, c'est l'ensemble des x qui ont des images. Ce sont les x qui ont des images par f. في المثال اللي كنا نحكيو فيه قبيل شوية الهبة f de r vers r qui a x associé 1 sur x plus 1. Qui نجي نطلب منك quel est l'ensemble de définition de la fonction? C'est l'ensemble des antécédents اللي قال لي هو موجودين فين في R mais فما condition. شنو هي الكونديسيون؟ انه x plus 1 ما تنجمش تكون égale à 0. يعني x différent de quoi? De moins 1. Par suite, notre ensemble de définition, ça sera tout R إلا moins 1. يعني باش نبسط لكم اللعبة هو شنو هو l'ensemble de définition؟ هما الرجال اللي معرسين tout simplement. Ce sont les x qui ont des images par une telle relation, une telle fonction. اللي هما هذم الكل. الوحيد اللي مش معرس عنا احنا في الفونكسيون تاعنا شكون هو الموانزا، ما عندوش ايماج خاطر. دونك هذاك on doit l'éliminer de l'ensemble de départ et de là j'aurai l'ensemble de définition de la fonction f. Est-ce que c'est clair? باهي. إيمان
إيمان عسلامة. مرحبا يا إيمان. إيمان شاركت معنا قبل؟ لا. باهي دوزيام ولا تروزيام؟ دوزيام. باهي تبعني إيمان. كونش لا. الساعة تبعتنا في اللي كنا نحكيو فيه ولا؟ أي فهمتوا؟ ça va. Ben, quand je te donne la fonction g qui va de R vers R et qui a x associé, disons la racine de x moins 1. Si je te demande de déterminer l'ensemble de définitions de la fonction g. C'est l'ensemble, je connais. C'est l'ensemble des antécédents. Elle est موجودين فين؟ في في R. l'ensemble des parts c'est R, oui, tel que عندي شي conditions à racine. Oui, كي نلقى une fonction تحت الرacine كيف هكايا. فيها شي نحطوها كاري في conditions. تنحى راسين. لا هذاك نحطو كاري كي تبدا عندي une égalité أو équation كي يبدا عطينا راسين تساوي حاجة نعملو كاري باش نحي. مي هنا عطاني فونكسيون راهو فما فرق راهو ما بين équation ما بين معادلة وما بينات علاقة. لا فونكسيون هنا عندي une condition تحت الراسين دوبل الرا راسين شي يلزمني نخمم يا إيمان. نزيد نسألك راسين دو 4 قداش يا إيمان؟ 2. 2 et racine de moins 4 قداش يا إيمان؟ ما تزيدش. صح هي شفت محلاه كلامك. دونك شنو هي الكونديسيون اللي عندنا؟ شنو اللي ما يجيش تحت الراسين؟ الموا معناها حاجة سالبة. يعني x moins 1 شي يلزمها تكون؟ différent de 0. non positif. l'expression نتاعي هذيك يلزمها تكون positive. x moins 1 يلزمها تكون supérieur ou égal à 0 مش différent. باهي دونك شفتوا l'ensemble de définition اللي تكتب قلنا c'est l'ensemble des x dans R tel que شنو هي الخاصية اللي عندي؟ x moins 1 يلزمها تكون أكبر من صفر. وش معنى x moins 1 أكبر من صفر؟ معناها x أكبر من شنو؟ من 1. دونك كي نحب نطلع l'ensemble de définition نتاعي شنو نقول؟ d de g c'est égal à quoi؟ les x أكبر من 1 معناها من 1 حتى plus l'infini. Ce sont tous les antécédents, les x, qui ont des images par g. خذ أي ريال فوق ال 1 هذا مش تعطيك image. كي ناخذ أصغر من 1 مثال صفر كي نعوض الإكس بصفر جي دو زيرو اش تعطينا؟ سي راسين دو زيرو موان 1 اللي هي راسين دو موان 1. تجيش راسين دو موان 1 يا إيمان؟ لا تجيش. مستحيل. وهذاك علاش قلنا ما نجم ناخذ كان دي ريال أكبر من 1. هذاك يتسمى l'ensemble de définition de la fonction. واضح. باهي نزيد نمشيو نشوفوا الأحمر. السلام عليكم. وعليكم السلام. مرحبا بك. فهمتنا السي الأحمر؟ ايه ايه نزيد نسألك سؤال واحد آخر. Quand je vous donne h de r plus vers r qui a x associé 1 sur x moins 2 et je te demande de déterminer l'ensemble de définition de la fonction h. X appartient à R slash X moins 2 différent de 0. ترى زيد ثبت شوية يا الأحمر. الأحمر شنو الاسم يا أحمر؟ خيري. خيري. باهي خيري. ثبت عندك شي حاجة ناقصة. Ce sont les x. علاش قلت لي appartient à R؟
العلاقة اللي عطيتها لك الفونكسيون انتر شنو لونسومبل دي بار. خيري معنا؟ يا خيري باهي نمشيو لأسامة. Monsieur, وي أسامة. l'X appartient à R plus. X Très est son bien. compositif. Donc هنا l'ensemble des x هو عاطيني l'ensemble de départ c'est R+. ما نجمش نقولوا les x dans R. نزيدوا أنا من عندي من جيبي قالوا تعرفش العلم قالوا نزيد فيه. Donc en fait قال لي les x. وي يا خيري ما حبش تتكلم. مسيو انا قاعد نسمع فيك تو بروبليم ميكرو. وي en fait فهمتنا خيري ولا؟ ار l'ensemble de بلس. départ c'est R+. donc c'est كلامك كله صحيح إلا les x خديتهم في tout R وهما في R+ فقط. اللي هو ولا l'ensemble de définition finalement كم لنا خيري؟ اكس اكس ديفيرون ار بلس sauf x différent de 2. Sauf 2. Très bien. هذاك يتسمى l'ensemble de définition de la fonction h que je vous ai donné. باهي نزيد نصعب شوية. كي يعطينا une fonction f de r vers r. يقول لك qu'il y a x associé plus 1 moins x en racine. شكون يعاوننا؟ سي محمد ناشي. سلام مسيو. السلام عليكم. وعليكم السلام. مسيو معناتها نعملو دي اش domaine de f, domaine de définition. Oui, domaine de définition de f. X appartient à R. A. Tel que Oui. x moins 2 supérieur à 0 et 1 moins x supérieur à 0 ou égal 0. Très très bien. Ok, on parle A au sens des ensembles, c'est la réunion ou c'est l'intersection, Mohamed? L'intersection, monsieur. Très bien. Ça sera l'intersection des deux ensembles اللي نتحصلوا عليهم. ديما جمروها يا جماعة. الأو هي la réunion et الA هي تساوي l'intersection في l'ensemble, في les ensembles. Donc هذايا حاولوا ما تساويش. هاكا تجميرة أو هاكي فيها U, c'est la réunion. Mais donc ça veut dire que x d'une part supérieur à 2 et le x d'autre part je me supérieur à 1. Tu es sûr? X. Supérieur à moins 1. x supérieur à moins 1. Maintenant x supérieur à 1. Supérieur à 1. Oui. L'ordre change puisque un dit le moins. Si on le moins, l'ordre va changer. Allez-y, est-ce que tu peux me donner quel est l'ensemble de définition tout en sachant que عندي هذه et هذه? Il n'y a pas, monsieur. Exactement, machallah lik. Donc en fait, فسر لكم علاش il n'y a pas, puisque هذه ال 1 وهذه la valeur 2, لقينا les deux valeurs x supérieur à 2 et le x inférieur à 1. فماشي intersection ما بين تقاطع ما بيناتهم. Donc d de f ما فما حتى ريال اللي ينجم يكون عنده image par une telle fonction. وجربوا اختاروا اللي تحب. علاش؟ واحدة فيهم مش تكون بوزيتيف الأخرى تطلع لك نيجاتيف. عوضت في هذه طلعت هذه بوزيتيف الأخرى الثانية تعطيك نيجاتيف. دونك مستحيل تلقاو ان ريال كي دون بالنسبة للفونكسيون تاعي كي نو دون اون ايماج. واضح ولا؟ هذه ديجا فونكسيون بوري ما عندهاش دي زيماج. فهمنا تقريبا تو شنو هو l'ensemble de définition. Je relis la définition. Soit f, une fonction qui va de R vers R. Le domaine de définition de f, noté d de f, est l'ensemble des réels qui ont des images par f. وضحت الفكرة ولا؟ Donc à chaque fois où on يطلب منا de déterminer l'ensemble de définition,
نشوف شكون هما les réels qui n'ont pas d'image ونحيهم من l'ensemble de départ de la fonction نتاعي. باهي نزيد نتعمق معكم شوية يا جماعة مادام فهمتوا l'idée نتاع الفونكسيون. كي يقول لك une fonction, je rappelle, une fonction c'est une relation entre deux ensembles tels que chaque antécédent اللي هو l'élément de l'ensemble départ et au plus عنده au plus une image dans l'ensemble d'arrivée. L'application قريتو سنة في deuxième année plus qu'une application. Application أقوى شوية من الفونكسيون. شقول l'application? Elle exige que كل antécédent عنده une image. مش عنده au plus. يلزم يكون عنده image. إذا كان لقيت une fonction telle que كل antécédent عنده 100% une image تولي اسمها application. شكون يفكرني parmi les fonctions اللي قريناهم من عمناول من première année, quels sont ceux qui sont ou celles qui sont des applications? Monsieur Nahkian. Oui. C'est une translation, l'homotétie ou les fonctions. Exactement, les fonctions اللي تعرضنا لهم في الجيومتري الكل كيما translation, كيما l'homotétie et même la rotation, ce sont des applications. علاش؟ خاطر quand je translate أي point 100% باش نلقى عنده image point. ما ينجمش يكون فيه condition. دونك هذه بالنسبة لي فونكسيون في الجيومتري. في الالجبر تعرضناش لدي فونكسيون من عمناول بيان سور. عمناول قرينا دو فونكسيون. ياسين خياطيه. Fonction affine ou fonction linéaire? Exactement, Yassine. Les fonctions affines et les fonctions linéaires, ce sont des applications. علاش Yassine? خاطر كل اسمها كل اسمه antécédent عنده sûrement image. Exactement, puisque ما فيهمش condition. Donc كي نجي نقول la fonction affine اللي هي qui va de R vers R et qui a X associé à X plus B, ما عندي حتى condition هنا. ما فماش des réels qui n'ont pas d'image. Donc كل antécédent 100% عنده une image. Par suite la fonction affine نجم نسميوها comme application. سؤال آخر نتصور يعجبكم. كي يجي يعطيك la fonction qui va de R vers R et qui a X associé 1 sur X. C'est-à-dire, est-ce que c'est une fonction ou c'est une application ça? Fonction. Bien sûr, c'est une fonction. Yes. مسيو باش نسألك على l'exemple الآخر مسيو مش هو؟ لنا لي زيكزامبل اللي عملناهم من بكري آخر واحد. باهي هذوما وي. علاش الدومين دو ديفينيسيون ensemble في؟ Oui, tout simplement خاطر قلنا l'ensemble des X في موجودين في R tel que كل X moins 2 يلزمهم يكونوا بوزيتيف et 1 moins X يلزم يكون بوزيتيف. كي جينا نلوجوا على الإكس اللي احنا نلوجوا عليه لونتيسيدون اللي نلوجوا فيه هكا لا لقيناه دون بار يلزم يكون أكبر من 2 et d'autre part يلزم يكون أصغر من 1. ينجمش يكون ان ريال في نفس الوقت أكبر من 2 وأصغر من 1. أي نجم يكون ما بيناتهم نعاود أي. أكبر من 2 وأصغر من 1. ليه نجي في أنا نفس الوقت. نجي أنا نقول لك خذيت اون نوت أكبر من 2 وأقل من 1. لا ما عندوش معنى. أي علاه دونك رد بالك سي با فري. ما ينجمش يكون صحيح الكلام. باهي on passe الفونكسيون هذه. قلنا هذه صحابك تو قالوا لنا c'est une fonction. علاش c'est une fonction? Puisqu'il existe un réel déjà في R qui n'admet pas d'image. اللي هو شكون هو؟ Quel est le réel qui n'admet pas d'image?
0. Bien sûr, le 0. كي نحب نردها application. هذه c'est une fonction qui يطلب منك de la transformer comme application. Cette Monsieur, fonction شنو نعملوا باش تولي application؟ نردوا ال R étoile. Exactement, très bien. كي l'ensemble de départ نبدلوا R étoile تو ما عادش فما حتى ريال في هالانسومبل هذا اللي ما عندوش ايماج. الكلهم عندهم دي ايماج. علاش؟ لو زيرو اللي كان ما عندوش ايماج خرجته من الانسومبل ديبار، لوحناه بعثناه. دونك قعد لي دي ريال كي اون دي ايماج كلهم بار اون تيل فونكسيون. دونك تولي تتسمى اون ابليكاسيون. وضحت الفكره ولا؟ مسيو جيسبر. وي مسيو برا مسيو سؤال. بيان مسيو سور. تو كي يبدا عندنا دومين دو ديفينيسيون مثلا ار ديفيرون اي 2 ويقول هي هذه معناتها يقول لك سي اون فونكسيون دو ار فيغ ار. باش نردوها فونكسيون مش هي فونكسيون دو ار فيغ ار. دومين دو ديفينيسيون ار ديفيرون دو اي 2. باش نردوها مسيو ابليكاسيون نكتبوا ار ديفيرون اي 2 فيغ ار. Oui, exactement. Ah, déjà, chouf, cette fonction-là, quel est son ensemble déficient? C'est l'ensemble des x dans R, tel que x carré moins 3x plus 2 différent de 0. Oui. Et وقتاش x carré moins 3x plus 2 égale à 0? Le 1, Oui. 1 et 2. 1 et 2. Exactement. On fait le 1, on fait le 2. Donc en fait, notre ensemble, c'est tout R, sauf 1 et 2. le 1 ou 2, ما عندهمش des images par une telle fonction. باهي ولا؟ باش نديرو ابليكاسيون. صحيت باش تولي ابليكاسيون. شنو نعمل؟ f de r différent 1 et 2 vers r. Très bien. تو وليت سور انها c'est une application 100%. فهمتك مسيو. مسيو l'application ما تولي application كان كي تبدا différent de 0. لا c'est pas ça. ما تولي une application لا même تنحي les antécédents اللي ما عندهمش des images. هذاك اش معناها application. L'ensemble de départ نتاعها الكل عندهم عنده des images par f. تولي اسمها application. دونك من هنا يا جماعه فما سونس صحيح وسونس غلط. كي نجي نقول f est une fonction, donc f est une application. صحيح ولا غلط؟ Toute fonction est une application ولا لا؟ غلط. Non. Bien sûr غلط. غلط. Oui, exactement. هذا صحيح. Sens هذا par contre, il est juste. Toute application, c'est une fonction. Mais le sens contraire, c'est pas toujours vrai. فهمت ولا؟ كي ناخذ une application نجم نسميها fonction. كي ناخذ fonction ما نجمش نسميها application toujours. باش تنجم تعاود تفسر لي l'application كيف؟ الفرق ما بين application و fonction. اي وي en fait تصلح لكم عام جاي تروازيام ياسر، السنة دوزيام ما تصلح لكمش ياسر، مي ليسونسيال انك تكون فاهمها، خاطر سينو تنجم تبدا تقرا تروازيام وباك وانت ماكش فاهم مش معناها ابليكاسيون. باهي ماكش فاهم ميم حتى اون فونكسيون، وهذايا نصح عليه ميم حتى في الباك. صدقوني 70-80% من التلامذة ما يعرفوش كاسكو اون فونكسيون. مش ما ينجمش يخدم، راهو يخدم، مي فما بعض السؤالات اللي هما يحدوا تلميذ ممتاز والا تلميذ حافظ برا. السؤالات هذوما كي يجيبوا لك سؤال في الدفوار مش يتستي هذايا اسكو لي كونيسونس نتاعك فاهم فاش قاعد تخدم ولا حافظ برا. وهذا هو الباك في كل اكزرسيس في الباك، راهو لازم باش نلقاو على الاقل سؤال نتاع التلامذة الماضيين. مسيو نجم نسألك على فازة بروجرام تروازيام مات والسيونس. دي وسام بيان سور تنجم تسأل.
اما شابيتر على 8 فان اللي لا سيونس قراهم. كمان باش ما نتشوشوش في فكرتنا في اخر الحصه. اتو خلي لك فا اسئله اللي تحب فيه حتى بروجرام باك مش تروزيام. انت سرحت في التروزيام يا اخويا؟ اي سي بيان. هاي ياسر وين وصلت؟ لانه شابيتر لي جوست ضربيت هكا حليت الكتاب تاع التروازيام. باهي ياسر. ان توكا اختنا هبه راهي عندها فكره على الشيء هذايا، اما انا متاكد مش هبه برك راه اذا كان فما شكون اخر تروزيام اني راهو فما برشا حويجات يلزم تسألوا رواحكم فيهم. ما تخليش حاجة تتعدى. باش نسأل مش هبة، ما فماش شكون تروزيام خل في هبة تخل كيف ما هبة غالطة في الوقت. إخلاص وي. عسلامة مسيو. السلام عليكم يا إخلاص. أنا تروزيام سيونس. وبشرى زادة، حتى بشرى هي معنا هذول تروزيام. بشرى سلام يا مسيو. والله يا مسيو أنا مرحبا مش في بك. بالي دوا مملول أنا مش بروفات عليه. هي كانكم غلطوا في الوقت معناها نتاع التروزيام أو لا تروزيام لا لعل في بالنا باش يقريو الدوزيام بروبابيليتي خاطر أنا ما قريتهاش عم ناوي بالضمنة. هيك. وي جاك بالمسح معناها. أنا وفي ما الدوزيام فهمتش يقراوش ولا بروف. كلمة حسيت كيفاش دوزيام دخلوها جديدة هذه. في بالي زادوه البروجرام الدوزيام هذاك عليه. وي انا كي دخلت زاد نشوف لقيت العنوان يبان. كلمت السكرتيرة قلت لها بدل الاسم، ما كانش يراه متلامذة باش ينتحروا. دوزيام اني وبروبابيليتي كمان ماهيش بتاع دوزيام اني. en fait جات بالمصلحة راكم معانا. نسألكم جماعة تروزيام اني ودوزيام اني بيهم خذوا العبرة. قريتوا لا ديريفابيليتي بيان سور شباب؟ بيان سور. اش معناها ديريفابيليتي؟ يا الكل من يقرا في تروزيام اني اش معناها ديريفابيليتي؟ تمشيو تسكروا عند الميكرو وتمشيو تهربوا. شنو هي ديريفي؟ ديريفي نتاع فونكسيون. المشتقة نتاعها عاود ما باهي ما نتكلموش باش إخلاص. معناها حاجة تكون مشتقة من حاجة أخرى معناها تولي ديريفابل معناها كونتينيو لازم تكون. هي ديريفي مشتقة من الفونكسيون صحيح، اما اش معناها ديريفي؟ لازم تكون كونتينيو. صحيح، باش تكون ديريفابل لازم تكون كونتينيو. واش معناها كونتينيوتي؟ معناها تكون كونتينيو سوغ انترفال معناها لحظة باش نفسر لك. عندها غيال. عندها غيال يعني كل غيال عنده ايماج انترفال معين. هذيك فونكسيون. اي هذيك. هذيك فونكسيون اذا كان كل انتيسيدون عنده ايماج راهي سي اون فونكسيون. دونك كونتينيوتي سي با سا. اي ميم لا ديريفابيليتي مش اللي قلتوه انتم غلط كمان. علاش نقول لكم هام ياسر اني ما نخرج من شابيتر الا ما نكون شارب لي زاستوس نتاعو الكل. سيرين هاو سيرين مش تعطينا اش معناها ديريفابيليتي؟ الكونتينيتي معناها ديفينيسيون ما فيهوش كوبير معناها ما يخلفش حاجه. وي كونتينيتي معناها تواصل. تري بيان. التواصل نتاع الكورب ماهيش مقصوصه. وي اي كيف سادير ديريفابيليتي؟ اش معناها ديريفابيليتي؟ ما نعرفش. وي كريمة سعد. كريمة مسيو سلام. السلام عليكم كريم. مسيو انا الدوزيام مانيش قريته هذا. اي باهي ياسر. خاطريتك هذا يدك قلت لعل عندك ما تجاوب. ليه جوست بيك حبيت نسأل كيما تفرشني الفرق بين l'application والfonction. Ah oui, l'application, en fait, كل antécédent عنده nécessairement une image. La fonction, كل antécédent عنده au plus une image. ينجم يكون عنده image كيما ينجم يكون ما عندوش image. فهمت؟ اي فهمتك.
وي مسيو الديريفابيليتي هي الليميت نتاع الريال في ريال معين هي ال معناتها ريال معين زي يعني ما لازمناش نبقاها وقت اللي نعملوا الليميت نتاع الاكس تنفع زيرو هي en fait عندها ريال مش يعني انفيني نوعدكم اني نعمل حصه عندها نوعدكم جماعه تروزيام اني نعملوا حصه في الشيء هذايا باش نستحضروا هالحويجات هذوما او نصلحوهم. En fait la dérivabilité يا جماعه هي la pente en tout point de la courbe. ما كنتش سمعتوا بالكلام هذا؟ لا قرينا في البروميير اني قرينا les fonctions affines. كيف ما هذه la représentation graphique d'une fonction affine c'est une droite et une droite la pente en tout point الصاعدة قيمة الميلة هذه هي ال A. ما قلنا f de x هي ax plus b. Donc la pente de cette droite هي ال A. كي تولي la fonction ماهيش droite sous forme هكايا une courbure كيف ما هذه. Est-ce que la pente في البوان هذا والبونت هنا والبونت هنا كيف؟ Bien sûr que non. لا تتبدل. هنا كيفاش نطلعوها؟ تو كي تبدا البونت هي نفسها نجي نقول لك انا ماشي انا من ديزون من بن خيار للسمعه مش عرضني صاعده الصاعده من اول الثنيه لاخر الثنيه نفس البونت دونك نقول لك حضر روحك راك باش يكون عندك اون بونت دو دوغري كذا وكذا. باركونتر كي نبدا ماشي ديجا لتونس باش يعرضوني برشا صاعدات وهبطات هكا ولا qu'est-ce que je dois faire pour déterminer la pente? Je dois calculer la dérivée de la fonction donnée. بس احنا قريناه في الفيزيك قبل الديريفي. اي قريتوه البونت le coefficient de la pente. En fait ايش يقول في الديريفي c'est la limite lorsque x tend vers x0 de f de x moins f de x0 sur x moins x0 et comme vous voyez c'est la pente. هذيك اسمها ديريفي. باهي علاش قلت هالكلام هذايا باش اصحابكم يفيقوا يعرفوا واش معناها نعمة اني قاعد نفهم في كل كلمة قبل لا نبدا نخدم. هام ياسر راهو في المات اني نخدم حاجة واني فاهمها نبدع فيها. كي نبدا نخدم وانا مانيش فاهم نجم نخدم راهو اما مستحيل نوصل نبدع في الحاجة ذيك. اي هالمثال هذا نقول لكم خذوه في اي حاجة في حياتكم مش في المات برك. اذا خدمة تحبها تبدع فيها إذا كان خدمة تخدم فيها جوست على الفلوس راك مستحيل تبدع فيها. ليه نرجع للبروغرام دوزيام اني. قلنا l'ensemble de définitions تهنينا عليه. Je vais passer le sens de variation d'une fonction. Sens de variation ça veut dire que la fonction est-ce qu'elle est croissante ou elle est décroissante. Est-ce que طالعة ولا هابطة. هو مش نمشيو بشوية بشوية لكن البونت الكويفيسيون دو لا بونت اللي كنت نحكي فيه لجماعة التروزيام اني. Soit f une fonction définie sur un intervalle i, on dit que f est croissante sur i. Cela signifie pour tout a et b de l'intervalle i, si a inférieur à b, alors f de a inférieur à f de b. إذا كان l'ordre n'a pas changé, on dit bien que la fonction elle est croissante. Si l'ordre change, comme vous voyez là, on dit que la fonction elle est décroissante dans ce cas-là. Mais je l'explique graphiquement. J'en ai une courbe comme celle-ci. Donc هذه courbe طالعة comme vous voyez elle est croissante. باش نلاحظ يا جماعة فك الانترفال اللي انا صورت فيها اي ريال باش ناخذو a et b كي نجي نطلع l'image de a par la fonction نتاعي مش يكون هذا et l'image de b celui-là. f de a et f de b. باش نلاحظوا يا جماعة ال a le réel a choisi il est inférieur à b صحيح ولا؟ son image اش تطلع اصغر من f de b ولا اكبر من f de b؟ لقيناه اصغر. اذا l'ordre n'a pas changé اذا a اصغر من b راهو f de a اصغر من b cela nous donne f de a inférieur à f de b.
je peux dire que la fonction est sûrement croissante. باهي وإلا لا. إذا l'ordre n'a pas changé, c'est que la fonction est croissante. Donc, qui يطلب مني في exercice de prouver que la fonction est croissante, qu'est-ce que je dois faire? الثناء اللي هو deuxième année نخدموا بهالرابور هذايا. بالنسبة للباك يوليو يخدموا troisième et باك يوليو يخدموا bien sûr بالديريفي اللي كنت نحكي لهم عليها تويك يا جماعة troisième année. En fait, نجي je suppose qu'on a deux réels A et B tels que A أصغر من ال B. نجم نختارها أكبر راهو. Et نحاول نعمل l'encadrement de f de A ou de f de B ونشوف كان قاعدة ال f de A أصغر من ال f de B. Je peux de là conclure que f est croissant ماشي طالعة. إذا تقلب l'ordre f de A ولا أكبر من f de B, je déduis que la fonction elle est décroissante. باهي ولا لا؟ باهي. هنا نعاود نقراو la définition. f est dite croissante si pour tout réel مش ناخذ deux réels quelconques أي réel A et B de l'intervalle I إذا A أصغر من B راهو f de A أصغر من f de B. هنا زادنا في الديفينيسيون ولو اني في البروميير اني في الدوزيام اني ماهيش هامه ياسر الحكايه. سي اف ستريكتومون كروسون معناها ما تركحش سافدير خاطر كي نجي نقول اون تيل فونكسيون هذه تسمى كروسونت وبعد فيها تعمل اسكال هنا تولي كونستانت وبعد تطلع. مي اذا كان طالعه كيف ما تو انا صورتها توجور كروسونت تسمى ستريكتومون كروسونت. باهي. Deuxième définition, f est décroissante إذا A أصغر من B راهو f de A أصغر من f de B. Si A inférieur à B, f de A تولي أكبر من f de B. L'ordre a changé. باهي. إذا كان خذيت A أصغر من B ولقيت ال f de A وال f de B قد les deux images قد qu'est-ce que je dis à la fonction نتاعي؟ Elle est constante. Les images زوز قد. باهي. Je vais prendre. Oui. Monsieur, tu connais les croissants strictement ou la même strictement? Mais pour le moment, سنا توجعوش روسكم ياسر فيها strictement ولا croissante ما كومش ماهيش حاجة كبيرة ياسر. نزيد نوضحها لك en fait باش ما كي نجي ناخو A strictement inférieur à B ونجي نلقى f de A inférieur ou égal à f de B معناها تنجم تكون فما دي ريال اللي متساويين فيهم. وقتها شنو نقول؟ f seulement croissante ما نجمش نقول strictement croissante. وقتها نلقاها strictement ما فما حتى ريال اللي يساوي بعضهم زوز يساوي بعضهم معناها je dis que f est strictement croissante. ما قلت لك هذه في الدوزيام ما يلحوش عليها ياسر اختم croissante ou décroissante tout court. Je vais prendre des exemples. Soit f, la fonction qui va de R vers R et qui a x associe x carré par exemple. Voilà, disons, oui, x carré. Donc, étudier les variations de f sur moins l'infini 0, puis sur 0 plus l'infini. يلا on la fonction f est x carré. Donc f de x, l'expression c'est x carré. Qu'est-ce que je dois faire, Ijma? نجي نقول soit A et B, deux réels de l'intervalle moins l'infini 0. On va طلب moins l'infini 0. Tel que le réel A est inférieur à B. يلزم نوصل
الاف دو A والاف دو B يا شباب. الاف دو A هي شنو هي؟ سي A au carré. والاف دو B si je remplace x par B, B au carré. يلزم معناها je passe للcarré. Si j'élève au carré يا شباب A au carré ou B au carré. L'ordre est-ce qu'il change ou elle est là? Change, monsieur. Non. Bien sûr, il change. علاش؟ نيجاتيف Négatif, monsieur. خاطرني نخدم في un intervalle négatif, bien sûr. Tant que l'ordre change, je peux dire que là وصلت أن f de A أكبر من f de B. شوف منين خرجنا؟ خرجنا من le fait que A inférieur à B وصلنا f de A supérieur à f de B. Donc je peux conclure là que f est croissante ou décroissante? Décroissant. décroissante Bien sûr, et décroissante. Fine. Sur l'intervalle Moins l'infini 0. moins l'infini 0. Et je fais la même chose بالنسبة l'intervalle الثاني. Soit A et B, deux réels, يا اما نقولوا positif ou الا نقولوا 2 0 plus l'infini, كالعادة tel que A inférieur à B. J'élève au carré, l'ordre bien sûr ne change pas. معناها باش نوصلوا أنها f de A أصغر من f de B. Donc l'ordre n'a pas changé في الكا هذا. معناها f شبيها croissante. croissante sur le deuxième intervalle اللي هو 0 plus l'infini. Et de là, إجماع مادامني عملت les variations d'une telle fonction, je peux bien sûr, on peut dresser un tableau de variation de f tel que التابلو هذا كيفاش ناخذ كيما تابلو تسيني بالضبط. نجي لهنا la fonction f de x elle va de moins l'infini jusqu'à plus l'infini. ناخذ le réel اللي قسم لنا les variations, ça s'annule plutôt بعد ناخذ l'image. La fonction قيناها في l'intervalle هذا elle est décroissante et puis elle est croissante. L'image de 0 bien sûr par la fonction c'est 0 et reste juste à déterminer les deux images de l'infini plus l'infini ou moins l'infini. اللي هما ما نسميهمش des images. تو نشوفوا باش نسميهم بعد. L'essentiel التابلو هذا يلخص تو les variations اللي كنا نخدموا فيهم هذوما زوز. معناها fonction بينا ان ما fonction elle est décroissante sur l'intervalle الأولاني comme vous voyez et puis elle est croissante sur 0 plus l'infini هيك déjà طالعه croissante. هذا ça s'appelle le tableau de variation de la fonction f. بالنسبة لجماعة troisième année اللعبة مش سهل في troisième année. Vous calculez bien sûr la fonction f de x هذيك اللي هي x carré, تطلعوا لها البونت نتاعها وقلنا ça se note comme ça dérivé, c'est 2x. 2x s'annule en 0, c'est là c'est positif ou là c'est négatif. كي تبدا négatif elle est décroissante وبعد elle est croissante. هذا le tableau de variation بالنسبة لجماعة troisième. باهي بعد كي نحسبوا لي باغن. Bien sûr, les limites aux bornes, exactement. باهي هنا يا جماعة هذوما les fonctions qui تبدا هكا. Si je vous donne un autre exemple. On donne la fonction f qui va de R vers R et qui a x associé, 2x carré moins 3x, disons plus 5. Je vais demander comme première question, déterminer la forme canonique de f. Deuxième question.
déduire ou déterminer les variations de f. Allez-y. يلا خموا لي في la forme canonique d'une expression كيف هكايا. الفورم canonique تصلح لكم حتى للباك راهي. مسيو نقولها معناها نورمال. Ah oui. تطلع 2 moins x 2 fois x moins 3 demi entre parenthèses au carré moins 3 demi au carré plus 5. Oui, كيفاش طلعت؟ حفظتها؟ والله ولا تو صرت لها قدامك؟ ليك لي نظرت لها عرفتها. باهي. En fait, كيفاش تخدم الفورم كانونيك؟ اكزاكتومون للي حافظ اللي يحفظ لا فورم. انا ما ننصحش بالحفيظه ان فات خاطر المات عمري ما كان حفيظ. وي قريتوها القاعدة فيها مش ولا حافظها طويلة. وي القاعده. دونك كيفاش نعملوا يا جماعه؟ ان فات الحاجه الوحيده اللي نحبكم تشدوها في مخاخكم هي لا فورم اللي توصلنا للفورم كانونيك. شنو هي؟ باش نكتبها avec une deuxième couleur x carré plus alpha x هذه تساوي parenthèse au carré moins parenthèse au carré. والكلام هذا ما تنساوش، حاولوا ما تنساوش بكل، خاطر قلت لكم مش نشرح لكم حتى لاخر نهار في الباك، حتى في الكونكور تاع الباك، ليكزامان تاع الباك سور مش تجي الفورم هذه. دونك سا دون x بلس شنو يا جماعه؟ بلس alpha sur 2 alpha sur 2 alpha sur 2. دونك s'il vous plaît هذايا بار كور مش صعيب راهو. شوف كي يجي يقول لك x كاري بلس 6x هذا بارونتيز موان بارونتيز، نجي نكتب x بلس ها 6 هذه ريتها نقسمها سور 2 ونعاود نكتبها في زوج بلايص هنا. باهي ولا؟ كي يجي يقول لي مثال x كاري موان 3x مش نقولوا؟ يلا كي مديك ياسين سنن ياسين غنمشيو لياسين معتوق. وي ياسين سنعملو x بلس بلس بيان سور ياسين moins ايوا رد بالك تو ديبون دو سو سيني لا موان اي 2 sur 3 عكس 3 3 sur 2 ديما لا كونستانت كي نقسموها سور 2 3 sur 2 وهي بيت عاود نكتبها ساهله اللعبه. باهي ولا؟ دونك ديما لا كونستانت اللي قدام الاكس نقسموها سور 2 تو سامبلومون اكس موان ولا بلس تو ديبون دو سيني هذا او كاري موان او كاري. علاش الكلام هذا يا جماعه؟ على خاطر ديجا انا عندي سو برودوي روماركابل شكون يفكرني فيه؟ هذا au carré c'est x carré plus 2 fois 3 fois x. ريت 2 fois 3 اش عملت؟ رجعتني ليش؟ رجعتني لل 6 x هاك ولا؟ بلس 3 au carré والموان 3 au carré اللي زدتها تصير سامبليفيكاسيون لهذه وهذه تبقى لي x carré plus 6x. فهمتوا ليدي ولا؟ جات من البرودوي روماركابل اللي فيه ك 2 ابي تو سامبلومون. باهي نرجعوا تو لهذه كيفاش كي نحب نكتبها سو فورم كانونيك كاسكو جو في. المشكل في القاعده اللي عطاها لنا هنا قال لي راهو اكس كاري مش 2 اكس كاري. دونك 2 هذه لازم نتخلص منها. كيفاش نتخلصوا منها؟ نجي نخرجها اون فاكتور يا جماعه تولي اكس كاري موان 3 sur 2 اكس بلس 5. vous êtes d'accord ولا لا؟ فهمتوني كاسكو جي في ولا؟ اي مسيو. وي باهي دونك نجي نقول سي 2 تو j'ouvre les crochets et j'applique ma formule. تو واش نابليكيه الفورمول بلس 5 باش يكون فيها الفورمول او كاري موان او كاري
Yalla, X, ماذا بي moi باش نحط moi. Qui peut me dicter qu'est-ce que je vais écrire là? La constante alpha متاعي شنية؟ 3 quarts. Oui, en fait هي 3 demi في الأصل. Donc باش نقسمها sur 2 شمش تولي 3 sur 2 sur 2 3 sur 4. Et نقص هاك 3 sur 4 هذيك. J'aurai bien sûr 2 fois x moins 3 sur 4 au carré moins 3 sur 4 au carré قداش يجي يا جماعة؟ C'est 9 sur 16. 9 sur 16 fois 2. C'est 9 sur 8 plus 5. Ça y est, وصلنا للفورم canonique. X moins 3 sur 4 au carré moins 9 sur 8 plus 5. 5 qui نحب نردها sur 8 تولي 40 sur 8. Et ça donne plus 31 sur 8. باهي ولا؟ Là, la fonction اللي وصلت لها هي c'est la forme canonique de ma fonction taille f, ou de l'expression 2x carré moins 3x plus 5. باهي تو بعد نوصل الفورم canonique قال لي déterminer les variations de la fonction. هنا les variations يا جماعة أنا juste بالنسبة للدوزيام année باش نستحق l'encadrement. Vous allez essayer de me rappeler, juste on va faire un petit rappel. وقتاش l'ordre يتبدل وقتاش لا. إذا كان عندي A أصغر من B. Si je passe le alpha A ou alpha B, si je multiplie le A ou le B par alpha, l'ordre est-ce qu'il change ou là? Non. Bien sûr que l'ordre ne change pas. وقتاش c'est إذا l'alpha positif, bien sûr. وإذا l'alpha négatif. Change. Bien sûr, l'ordre change. Mais إذا ال A أصغر من ال B et نحب A plus C ou le B plus C. J'ajoute un réel de source, 9 c'est réel. L'ordre est-ce qu'il change? Bien sûr que non. Quel que soit les réels. Ben, si je passe le carré, A au carré ou B au carré, est-ce que l'ordre change, Ejma? Si positif, non. Oui. S'ils sont positifs, non. L'ordre ne change pas. Il a A positif et B positif. Mais qui te donne A négatif ou le B négatif? Change. Bien sûr, l'ordre change. Qui te donne A négatif ou le B positif? On ne sait pas. Exactement. On ne peut pas conclure. B. مازال عندنا إذا ال A أصغر من ال B. on peut pas conclure. خاطر tout dépend أني الفالور أبسولو متاعها أكبر من الأخرى. نفسر لك. شوف كي نقول لك يعني سايب روحك. ب إذا كان disons خديت moins 2 أصغر من 5 معايا سي أي به si j'élève au carré le moins 2 قداش تولي 4 ou 5 au carré 25. Est-ce que l'ordre a changé? Bien sûr que non. Non. به كي نجي ناخذ في عوض moins 2 moins 7 moins 7 au carré قداش 49. 49 l'ordre va changer bien sûr. باهي ولا
اي دونك ما نجمش نحدد انو خاطر هو عطاني دي زانكونو ا اصغر من بي، ما نعرفهاش شنو هي الا وشنو هي البي، وقال لي الا نيجاتيف والبي بوزيتيف. كي نعملو كاري ما تنجمش، تنجم تتقلب كيما ينجم ما يتقلبش الاوردر، تو ديبون اني هي الفالور ابسولو نتاعها اكبر من الاخرى. اي فهمتني؟ باهي. فهمت. دونك ا اصغر من بي، لا راسين كاري دو ا و racine carrée de b, l'ordre est-ce qu'il change? Non. Bien sûr que non. Mais هنا ما نجم نابليكي الراسين لما نكون متأكد من أنها A positif et B positif. ما عنديش حل آخر. باهي. Si j'applique l'inverse يا جماعة 1 sur A ou 1 sur B, l'ordre change وإلا لا؟ Oui. L'ordre bien sûr il Oui. change وقتاش؟ Si A et B positif. ou négatif Z. Si A et B نفس de même السيني. même signe. même signe. Sinon, l'ordre ne change pas. نعطيكم مثال. قلنا 2 أصغر من 5. كي نمشي لل 1 sur 2 يولي أكبر من 1 sur 5. موافقيني ولا؟ 1 sur 2 هما زوز من الناس أقل من 5 من الناس. دينار باش نقسمو على 2 من الناس خير ما اللي نقسمو على 5 من الناس. أكبر يولي. واضح ولا؟ اي. Si je passe le négatif, c'est la même chose. Moins 5 inférieur à moins 2. L'inverse, moins 1 sur 5, ولا أقرب للصفر من moins 1 sur 2. باهي. En cas où moins 5 أصغر من 2، واحد négatif والآخر positif. ماهمش de même signe, de signe contraire. L'inverse de moins 5 هو moins 1 sur 5 ou l'inverse de 2 هو 1 demi. L'ordre est-ce qu'il change? Bien sûr que non, puisque toujours un réel positif أكبر ديما يقعد من réel négatif. باهي. Et تقريبا هذم اللي نستحقوا لهم الثناء في les variations. معناها ce sont seulement les cas هذوما اللي باش يعرضونا. باهي. ديجا موجودين راه بعد اتوم بارتاجي لكم هذه موجودين هم كلهم هم موجودين هنا. كي نرجعوا قلنا للفونكسيون تاعنا يا شباب، هذه وصلنا الفورم كانونيك هي هذه لقيناها f de x هي 2 fois x moins 3 sur 4 au carré plus 31 sur 8. Je vais copier الفورم هذه ومش نحكي تو على فارياسيون. علاش يلزمني نمشي الفورم كانونيك باش نعمل لي فارياسيون دون فونكسيون ترينوم de second degré. Pour la simple raison أني رديتها sous forme d'une constante fois tout un terme qui est élevé au carré plus هذايا. Donc وقتها نولي نعرف فين l'ordre va changer وفين لا. شكون وقتاش كي نعملو carré l'ordre change. Si l'expression négative. Si elle est positive, l'ordre ne change pas. Donc هنا je dois dresser un petit tableau de signes باش نعرف بيه فين اللعبة مش تتبدل، les variations مش يتبدلوا. Donc اللي تلاحظوا أنه في ال x moins 3 sur 4 la fonction s'annule en 3 sur 4 et elle est positive là, négative هنا. Donc بالتابلو هذا باش نعرف le sens de variation فين مش يتبدل. نجي نقولوا sur l'intervalle moins l'infini 3 sur 4 soit كالعادة A et B deux réels de l'intervalle moins l'infini 3 sur 4 tel que A أصغر من B. باش نحاول نوصل لل F de A و F de B علما وأنه يا جماعة ال F de A هي شنية؟ هي 2 fois A moins 3 sur 4 au carré plus 31 sur 8 وال F de B كيف مش بدل A بال B.
Donc, je dois faire un encadrement à partir de A أصغر من B. نوصل F de A ou F de B. Qu'est-ce que je dois ajouter tout d'abord? أول حاجة أول باساج لازم نعمل شنو؟ A أصغر من B يعني A moins 3 sur 4 أصغر من B moins 3 sur 4. Comme vous voyez, j'ai ajouté un réel négatif, même s'il est négatif, l'ordre ne change pas, bien sûr. Et j'élève au carré. L'ordre va changer ou là? Karima. ياسين اللي هازين يديهم هذوما تو. وي ياسين معتوق. ياسين ميكرو محلول عندك ياسين ولا؟ مسيو قال لك لا مش محلول الميكرو. تمام ماني حليت الميكرو. وي ياسين. لا لا change. Oui, نسمع فيك. Est-ce que l'ordre va changer ou là? Bien sûr qu'il va changer. علاش l'ordre doit changer? Puisque déjà نخدموا في l'intervalle هذا ياسين. Et tu vois في l'intervalle moins l'infini 3 sur 4 l'expression x moins 3 sur 4 شبيها. Elle est négative هكا ولا؟ Donc a moins 3 sur 4 باش يكون négatif ou b moins 3 sur 4 زاد c'est un réel négatif. Quand j'élève au carré, les deux nombres sont négatifs, l'ordre change bien sûr. Et maintenant je multiplie par 2. Si je multiplie par 2, bien sûr, rien ne change. Et finalement, j'ajoute 31 sur 8. Toi, les Andy, 2 fois A moins 3 sur 4 au carré plus 31 sur 8 est supérieur à 2 fois B moins 3 sur 4 au carré plus 31 sur 8. اللي هي هذه شكون يا جماعة؟ هذه هي ال F de A وهذه ال F de B. خرجنا من le fait que A أصغر من B. وصلنا F de A شبيها أكبر من F de B. Qu'est-ce que je peux conclure là? Donc, F est sur l'intervalle l'oulani. Décroissant. Décroissant. Très bien. F est décroissante sur l'intervalle moins l'infini 3 sur 4. On fait la même chose sur l'intervalle 3 sur 4 plus l'infini. C'est pas la peine باش نضيع وقتي ونعاود في نفس الخدمة. Juste مع بعضنا نتابعوا شنو نخرجوا من A أصغر من B mais في l'intervalle الثاني. Quand j'élimine 3 sur 4 mais les deux termes de l'inégalité, rien ne change. Quand j'élève au carré, l'ordre va changer في الكا الثاني ولا لا؟ Non. Non, bien sûr, puisqu'on est في l'intervalle là où les réels كلهم positifs. باهي. Donc quand j'élève au carré, l'ordre ne va pas changer bien sûr في الكا الثاني. Je multiplie par 2 et j'ajoute 31 sur 8 في les deux membres. Donc j'aurai A أصغر من B مش تعطيني F de A أصغر من F de B. معناها F est croissante sur le deuxième intervalle. On est d'accord ou là? Et de là, une telle fonction, bien sûr, نجم نعملها les variations. Et إذا كان فهمتوا ce truc là, تولي les fonctions الكل ساهلين عندكم كيفاش يتخدموا les variations بتاعهم. L'essentiel أنك تكون متمكن شوية من l'encadrement بتاعنا هذا. مسيو l'ordre يتقلب. Oui. مسيو كي نبداو ديما في الانترفال نيجاتيف ديما نبدلوا العلامة معناها. Si les deux réels ها هما أرجع ديما لهذه. Tu vois قلنا كي نعملوا carré انت ماك tu vas élever au carré. قبل لا tu élèves au carré شوف les deux réels نتاعك A ou B est-ce qu'ils sont positifs ولا négatifs. خاطر هام ياسر le signe de A et B. Et إذا كانوا من زوز positifs راهو l'ordre ne change pas. S'ils sont tous les deux négatifs, donc l'ordre va changer
واذا كان واحد بوزيتيف والاخر نيجاتيف جو نبو با كونكلور، واللي هو ما يجيش ما يطلبوش منك في الحاله هذيك لي فارياسيون. باهي توا يا جماعه on va passer l'autre partie fonction paire et fonction impaire. fonction paire يا جماعه التروزيام انيه نورمال راهم متمكنين منهم هذوما توا لي فونكسيون بير و امبير، ما نفكروكم فيهم نفكرهم فيهم بالنسبه للدوزيام اني باش ناخذوها حاجه سهله ياسر بسيطه. On dit qu'une fonction est paire si seulement si عندي deux conditions. Le moins x موجود في l'ensemble de définition et f de moins x égale à f de x. قلنا l'ensemble de définition هو l'ensemble des réels qui ont des images par f. Et f de moins x يلزمها تساوي f de x pour dire que la fonction est paire. Et si la fonction elle est paire, alors sa courbe représentative, la courbe représentative de la fonction qui est paire, c'est une courbe symétrique par rapport à l'axe désordonné. Je l'explique. On a f est paire si seulement si moins x appartient au domaine ensemble de définition et f de moins x تساوي f de x. Mais je l'explique graphiquement. هذا l'ensemble disons اللي باش نخدم فيه. خذيت ال x هنا son image طاني هذا f de x. Le point اللي باش تحصل عليه donc هذا c'est le point de coordonnées x f de x. قال لي ما تكون الفونكسيون نتاعي paire لما يكون le moins x موجود صح في l'ensemble de définition و le moins x هو l'opposé de x par rapport à 0 المقابل. et l'image نتاعو هذاك هي بيدها l'image de x par f. donc شوش باش نتحصل إذا خديت هذا le point A. Le point A' مش يكون بالنسبة ل A يا جماعة. C'est un point symétrique de A par rapport à l'axe هذا l'axe نتاعنا. هذا l'axe de symétrie اللي نحكيو عليه. Et quel que soit le point كي تاخذ le point A هنا هذا باش نسميوه x0 son image c'est là. كي ناخذ l'opposé نتاعو x0 moins x0 باش يعطينا نفس l'image. هنا vous voyez نلقى deux points زاد symétriques par rapport à l'axe OJ. donc de là كي نلقى la fonction نتاعي disons هذه تتصور هكا البارتي الاخرى مش تكون كيفها اما السيمتريك نتاعها par rapport à OJ بالضبط نفس l'allure mais في الشيره الاخرى. donc تلقى finalement une courbe qui est symétrique par rapport à l'axe en rouge هذا اللي هو c'est l'axe OJ او l'axe désordonné. on est d'accord ولا؟ باهي الجملة هذه يا جماعة x moins x dans l'ensemble de définition نجم نعوضوها بحاجة تكون أوضح لكم ياسر. أني هذه نقول l'ensemble de définition اللي نخدم عليه il faut qu'il soit centré en 0. اش معناها il est centré en 0؟ ça veut dire كي نجي نقول لك أنا l'ensemble de définition de la fonction c'est moins 3 3. هذايا l'intervalle نتاعي moins 3 3. vous voyez je vais prendre هذا le 0 هنا le moins 3 وهنا 3. n'importe quel x ناخذها هنا عندها son opposé موجود في l'ensemble définition ولا à 100% موجود. اي x تاخذه هنا بوزيتيف تلقى l'opposé نتاعها موجود هنا واي x تاخذه في البارتي نيجاتيف l'opposé نتاعها
باش تلقاها موجوده في البارتي بوزيتيف اللي هي في الانترفال نتاعنا. ديزون كي نبدل الانترفال نتاعي هذا ناخذ موان 3 حتى لل 6 مثلا. اسكو الانترفال هذا اي سونتري اون زيرو يا جماعه؟ نو معناها ديجا لو زيرو ماهوش في نو الميليو، ماهوش في الميليو دونك ماهوش سونتري اون زيرو. دونك هذا نجمش نحكي على باريتي، نجمش ليه نجي على خاطر نصور معناها الكونديسيون فونكسيون ليها تبدا من الصفر من الموان 3 حتى ل 6 وتكون بير، مستحيل. علاش؟ خاطر لا فونكسيون بير الي سيميتريك بارابور على لاكس اللي يتعدى من الصفر. فهمتوا ولا؟ دونك اذا كان انا بديت نصور فيها من الموان 3 ل 6 نجمش نعمل اون سيميتري هكاك بارابور زيرو، امبوسيبل. دونك سي بور سلا كو ما نجم نحكي على الباريتي لما تكون الكونديسيون الاولى فيريفي اللي هي لو دومين نتاعي لازم يكون سونتري اون زيرو. هنا ديجا في الانترفال اللي خديناه كي ناخذ باغ اكزومبل اكس 5 اكس هنا لوبوزي نتاع 5 شنو هو؟ سي موان 5 ولا موجودش في الانترفال نتاعي، خرج من الانترفال لا دونك ما عادش نجم نحكي على باريتي بكل. اوني داكور ولا؟ دونك هذه لا فونكسيون هذه تتسمى une fonction paire. C de f, sa courbe représentative est symétrique. On n'a pas rapport à l'axe OJ du repère. Elle est l'axe désordonné. واضح يا شباب ولا؟ Quand je passe des fonctions impaires, toute fonction impaire, نفس الكونديسيون الأولى moins x يلزم يكون موجود في الدومين et f de moins x يلزم يكون égal l'opposé de f de x moins f de x. هنا هات نشوفوا جرافيكمون كي يولي عندي l'opposé de f de x qu'est-ce que ça donne? symétrique centrale. Exactement, c'est une symétrie centrale, très bien. Donc هذا OIJ باش ناخذ x disons هذه son image c'est là، هذا البوان نتاعي A، هذا f de x. قال لي وين ناخذ moins x son image مش شكون؟ c'est l'opposé de f de x زاد moins f de x مش يعطينا. Donc شفتوا البوان باش يعطينا ce point là A' par rapport à A il est symétrique par rapport à شنو؟ par rapport à l'origine du repère. Et n'importe quel point, أي point, disons le point هذا, vous voyez le x ou le f de x, l'image de x, l'opposé de x sera là, et son image يكون moins avec l'image هذاك. باش يعطينا le point هذا. Vous voyez ce point là ou le point هذا sont symétriques par rapport à l'origine du repère. Et تاكم symétrique par rapport à l'origine. وهذوما كيف باش يطلعوا symétriques par rapport à l'origine. اي ديجا احنا نعرفوها من قبل في الاحداثيات نتاع اي نقطه كي ناخذ ا و بي و موان ا و موان بي زوز لوبوزي لي دو بوين هذوما ا و ا بريم سون سيميتريك بارابور ا كوا نقولوا ا بريم هي لا سيميتري centrale c'est le point symétrique de A par rapport à la symétrie centrale du centre O, l'origine du repère. وهذا هي الحالة نتاع fonction impair. Donc f est impair si seulement si moins x dans le domaine de définition où elle est centrée en 0 et f de moins x c'est moins f de x. C de f est symétrique par rapport à l'origine du repère. Allez, si vous voulez l'origine du repère c'est le point O. يعني أن toute fonction impaire sa courbe représentative elle est symétrique par rapport à l'origine O. يقول قائل الواهي قريفية توسنا فيها الحاجات هذوما. En fait إذا كان أنا جيت قلت لك سطر لي
n'importe quelle figure وجيت قلت لك مثال صور لي فراشة. الفراشة جيت أول حاجة الناس الكل تعرفها أنها لا فورم هكا ويجي يعمل لك وبعد يجي ياخذ بيان سور سيميتريك نتاعها ديزون. دونك باش يبدا جوست بالبارتي من لي دو بارتي اللي على اليمين وعلى اليسار. في لي فونكسيون نفس الشيء، اذا كان عرفت ان لا فونكسيون الي بير والا امبير اكوا سا سير اني نخدم في الخدمه لي فارياسيون على الانترفال الكل باش نصور الكورب. نولي وقتها مادامني متاكد من انها فونكسيون بير ولا امبير نولي نخدم جوست على شطر الانترفال اللي نلقاه بيان سور نعملو سيميتريك نتاعو. اوني داكور ولا؟ ان شاء الله تكونوا فهمتوا ليدي لو تروك نتاع en fait بعد بالابليكاسيون تتوضح convenablement الخدمه اللي نحكيو فيها. باهي je reprends une fonction est paire يلزم نعمل هالكالكول هذايا elle est impaire dans ce cas là ناخذ un ولا deux exemples ستوضح لنا به l'idée. Exemple, la fonction qui a x qui va de r vers r et qui a x associé, disons 2x carré plus 3. Est-ce que c'est une fonction paire ou l'impaire? Qui peut me dire ça, l'ensemble de définition d'une telle fonction? Non. C'est tout R. Centré en 0 ولا R. ايش معناها centré en 0؟ يعني الزيرو هو موجود في المنتصف البارتي بوزيتيف بارتي نيجاتيف بالضبط، يقسمهم قد في الار ما هو من موال انفيني حتى البلس انفيني والزيرو في الميو. دونك il est centré en 0. دونك نجم نجي هنا نقول له cet intervalle là est centré en 0 et f de moins x يا جماعة c'est égal à quoi? Ces deux font moins x au carré plus 3 moins x carré مش هي بدها x carré plus 3. وصلنا لقينا انك الفونكسيون هذيك كي نعملوا l'opposé f de moins x لقينا هي بدها f de x. donc je peux dire que f est une fonction paire. ماذا بي paire راهي لي symétrique la courbe نتاعها symétrique par rapport à l'axe des ordonnées. Deuxième exemple, qui j'ai يقول la fonction f de r vers r qui a x associé racine de x. La fonction نتاعنا est-elle paire ولا impaire ولا ni paire ni impaire? يلا. Ni paire ni impaire. Oui, la fonction ni elle est ni paire paire ni. علاش يا خاطر الاكس معناتها بوزيتيف ودونك الاخر تيجي في نيجاتيف موان اكس. Donc l'ensemble de définition كما قال صاحبكم أسامة c'est 0 plus l'infini. Et 0 plus l'infini, est-ce qu'il est centré en 0? Non. N'est pas centré en 0. Donc من غير ما تكمل بكل directement ainsi تقول له f n'est ni paire ni impaire. نزيد comme exemple آخر. G de R vers R qui a x associé oui la racine carrée de la valeur absolue de x moins 1. C'est une fonction, mais نحب نشوفوها est-ce qu'elle est paire ou impaire. لازم نطلعوا l'ensemble de définition. Quel est l'ensemble de définition de la fonction g? Qui peut m'aider?
يا نادين ما تنعسش عايش بنتي. Monsieur, valeur absolue de x moins 1 inférieur ou égal à inférieur supérieur à 1. أي inférieur à supérieur. Oui, c'est supérieur. Donc قلنا يلزم c'est l'ensemble des x dans R tel que la valeur absolue de x moins 1 supérieure ou égale à 0. يعني باش نشوفوا وقتاش la valeur absolue supérieure à 1. يعني هنا باش نفكركم في القاعدة. أنا تقول لنا la valeur absolue de x inférieure à a. Cela signifie que x entre moins a et a. سحرت خليل اليوم. Ou la valeur absolue de x supérieure à a. Cela signifie que x supérieur à a ou x inférieur à moins 1. ما تنساوش هذا. دونك في الكام تاعنا x supérieur à 1 اش معناها؟ معناها x supérieur à 1 ou x inférieur à moins 1. واحنا قلنا في ياسين سكر الميكرو لين نحشك بالكلمة. ايوا دونك ال x supérieur à 1 ou x supérieur à moins 1. واحنا قلنا في les ensembles ou هي la réunion. يعني باش يكون عندي l'intervalle l'ensemble de définition بتاعنا d de g c'est moins l'infini moins 1 union 1 plus l'infini. Il est centré en 0 ولا لا هذا يا شباب؟ ليه monsieur أما les intervalles symétriques. Bien sûr يتسمى centré en 0. كي نقولوا centré en 0 مش معناه 0 ينتمي ليها. معناها لا بارتي اللي على يمين الصفر والبارتي هو موجود في السنتر. لو 0 ديجا مسنتر الانترفال. معناها كان تجي تحط البارتي بوزيتيف والنيجاتيف على ميزان اللي ليغوي نتاعو موجوده في الصفر تلقاه ايكيليبري. واضح ولا؟ اوكي. دونك il est centré en 0. Je peux passer للكونديسيون الثانيه اللي هي شكون هي؟ G de moins x. G de moins x c'est égal à quoi? C'est la valeur absolue de moins x moins 1. Vous allez me dire يا شباب la valeur absolue وهم ياسر هذه de moins x égale à quoi? La valeur absolue de moins x égale à quoi? Valeur absolue de x. X. C'est la valeur absolue de x? X. X. بالك سي x. X. لا اللي قالوا صحيح صاحبكم أصح. Donc en fait c'est la valeur absolue de x مش c'est x. ردوا بالكم اللي يحط x برك غلط راه. La valeur absolue de moins x تساوي la valeur absolue de x. Donc cela nous donne la racine carrée de la valeur absolue de x moins 1 اللي هي c'est bien la fonction g. Donc je peux dire que g est une fonction شبيها R. وضحت الفكرة ولا لا؟ Et j'ai atteint la fonction, disons, h qui va de R vers R et qui a x associé 2 sur x maintenant. Quel est l'ensemble de définition de h, Ejma? C'est R étoile. R étoile, c'est tout R privé de 0. Il est centré en 0 l'intervalle هذاك. Bien sûr il est centré en 0 رغم اللي هو R étoile اللي راه يقول هاو نحن منه صفر. احنا قلنا ما يهمناش فيه صفر موجود ولا لا.
l'essentiel انها la partie positive ou la partie négative الزوز يكونوا symétriques. Donc عندي R étoile البارتي اللي على اليمين ولا على اليسار كيف كيف. Donc il est centré en 0. H de moins x يا جماعة ça nous donne 2 sur moins x والموان هذه نجم نحطها قدام الكوسيون ça donne moins 2 sur x اللي هي moins h de x. Donc h بها est une fonction impaire. باهي ولا؟ لو تهنينا تقريبا على الباريتي تهنينا على لي فارياسيون قعد جوست حويجة برك اللي الحصة الجاية باش ما نتخبلوش في المعلومات باش ناخذوها إن شاء الله. Une fonction majorée, minorée, un maximum et un minimum. باش نعطيكم لمحة صغيرة ونسيبكم. اش معناها un maximum يا جماعة؟ un maximum d'une fonction. هنا يا جماعة التروزيام اني باش يشيخوا خاطر يعرفوها بلي كدا قراوها في أول العام وشبعوا قراية في الماكسيموم والماجورون. Qu'est-ce que ça veut dire un maximum? وينكم يا نجم نجاوب؟ اي بيان سور سيرين. مسيو هي أعلى نقطة تنجم تخلط لها يعني الكورب، يعني أعلى نقطة في الكورب. وي سي بيان. باهي صاحبتكم سيرين. هبة مسيو. هبة وي هبة مرحبا بك. صاحبتكم هبة جات قالت وتبعوني خاطر الكلام مهم جدا. disons une telle courbe كي صورناها هذه c'est une courbe d'une fonction وباش نعرفوها c'est une fonction صح ولا لا احنا قلنا fonction كل antécédent عنده une seule image. كي نجي ركزوا معايا مليح نسطر لي دروات فيرتيكال هذوما كل هكايا اذا فما دروات قصت الكورب مرتين ماهيش فونكسيون. اذا لقيتو une seule droite qui coupe la courbe deux fois راهي elle n'est plus une fonction خاطر يولي عندها deux images في الحالة هذيك. quand vous voyez les droites الكل باش يقصوا الكورب مرة برك. ما يهمنيش في les droites horizontales هذم يقصوا حتى 100 مرة ما فماش حتى مشكل. نحكي juste les droites verticales هذه قداش من بوان باش تقص الكورب بوان برك هذا بوان برك donc c'est une fonction. مسيو وي تسمى مسيو كي تبدا كورب سينوسويدال لو بوان قد عندها من انتيسيدون لانفيني. وي كيما تعرضوا لهم ان شاء الله عام جاي لي فونكسيون كوسينوس وسينوس. فونكسيون كوسينوس ديجا سي كوم سا هكا تتصور. اي دو ميم هادي. دونك يكون كل انتيسيدون عنده اون سول ايماج. كي نجي ناخذ لونتيسيدون هذايا باش يكون عنده اون سول ايماج مي ليماج هذيا قداش عندها من انتيسيدون برشا ما لا نهايه. ما يهمنيش في الايماج انا ليسونسيال الكونديسيون اللي عندنا على الفونكسيون هي لي زيكس عنده اون سول ايماج. ليماج نجم تكون عندها بلوس كان انتيسيدون. وفي الباك مش تقراو اذا تولي ليماج عندها ان سول انتيسيدون تولي اون فونكسيون بيجيكتيف اسمها اون فونكسيون بي. كلمه بي فونكسيون معناها في السونس الي فونكسيون في السونس روتور فونكسيون نسميوها اون بيجيكسيون. فهمتك مسيو. باهي في الكام تاعنا ليسونسيال تو هات نفهموا احنا الفونكسيون. صاحبتكم قالت لو ماكسيموم دو لا فونكسيون سي هالبوان هذايا هكا ولا هيبه؟ اي مسيو كيك. وي موافقتها سيرين. سيرين الميكرو مسكر. وي سيرين. وي مسيو. موافقتها؟ هي ذيك
اي وي en fait أنا مانيش موافقة برشا يا سيرين. كون يعارض خلينا نشوفوا شو هي بشرى لحظة قبل لا تجاوب. هي المسيو الإيماج الأكبر واحد. صحيت. دونك en fait le maximum des f هو le maximum des images. ريت احنا شقولنا الفونكسيون هي علاقة ما بين des x et des y et des images. وقلت لكم ديما تفكروا العلاقة ما بين الراجل والمرأة في تونس علاقة زوجية. الراجل عنده الحق في مرأة برك او بلس ولا ما ياخوش. المرأة أكبر مرأة مش أكبر بوان مش أكبر كوبل أكبر مرأة هذيك يتسمى لو ماكسيموم دي زاف. خاطر احنا نحكيو على لو ماكسيموم دي زاف. لي زاف هما لي زيماج بار اف. دونك لو ماكسيموم سي با سو بوان لا. ان فيت لو ماكسيموم هو هذايا. سي ليماج دو سو ريال لا. هذا اسمه لو ماكسيموم دو اف. Le maximum de f. l'intersection de quoi? droite d'équation grand M avec l'axe désordonné. هكاك صحيح. هكا يولي كلامك صحيح. En fait, le maximum l'essentiel. maximum relatif ولا absolu. صحيت هاو جايك. كي نجي نحكي على le majorant et surtout بالنسبة للتروزيام année. Deuxième année ما نجموش يجاوبوني bien sûr. Qu'est-ce que c'est que le majorant يا جماعة? Quelle est la différence entre un majorant et un maximum? Le maximum appartient à la fonction. Le majorant هو le plus grand nombre supérieur ou égal de la fonction. N'appartient pas à la fonction. Oui, presque صحيح. شكون ياسين؟ ياسين مرحبا. خو ياسين أنا. أنت خو ياسين مرحبا بك ياسين. أي باك أنا وسيم شلوف مسيو نتفرجوا فيه. أهلا بسي وسيم مرحبا بك وسيم. وسيم تلميذ عليك. السلام عليكم. الحمد لله مرحبا بك ياسين. أي خو ياسين شو اسمه؟ نتفرج. عمر اسمه مسيو. مرحبا بك عمر إن شاء الله ربي ينجح. عايشكم مسيو. باك سنة واحد لازم يقرأ. ربي يوفقكم ربي يوفقكم مسيو. عايشكم مسيو. ان توكا عندنا نهار الخميس بروبابيليتي اذا تحبوا مرحبا بكم. نهار الخميس عندنا سيونس بروبابيليتي. مسيو فاتتنا الكونديسيونيل مش هكاك بروبابيليتي كونديسيونيل باذن الله نهار الخميس ان شاء الله مسيو نحضر لك. عايشكم باين نرجع لا ديفيرونس انتر ماكسيموم اي ماجورون يا جماعه سهله ليدي. باش نعطيكم ان اكزامبل تفهموا به اللعبه الكل. كون جو دي كو في الكلاس نتاعي la note maximale, c'est 18. La note maximale est 18. Ça veut dire cette note-là, est-ce qu'elle est atteinte ou elle est là dans la classe? Je ne sais pas un élève qui a eu 18. Oui ou non? Bien sûr que oui. Tant que j'ai dit le maximum, c'est que la valeur elle est atteinte. Elle est atteinte par les élèves. فما شكون وصل من التلامذة خذا 18. دونك العلاقة ما بين التلميذ والنوت موجود. فما شكون تلميذ ليماج نتاعو 18 او لا نوت نتاعو سي 18. لا في الحالة هيك يتسمى ماكسيموم. كي نجي نقول يا جماعة اسمعوني مليح. كي نجي نقول لي نوت كلهم انفيريور ا 18. لا نوت 18 اسكالي اتانت؟ لا. c'est pas toujours vrai et c'est pas évident. اش معناها؟ ينجم يكون فما شكون خذا 18 كيما ينجموا يكونوا لي نوت اقل من 18. خاطر انا حددت قلت كلهم تحت 18 ما قلتش ستريكتومون انفيريور 18. قلت انفيريور 18 ينجم يكونوا يساويوا 18 كيما ينجم يكونوا اقل. معناها كي تجي انت انا نقول لي نوت كلهم انفيريور 18 وتجي تلقى احسن نوت 17 نجمش تلومني تقول لي شبيك قلت هك. بيان سور كو نو. خاطر انا جي دوني ان ماجورون فك الحاله هذيك. قلت لي نوت الكلهم تحت 18 وكلامي قاعد صحيح. كي نولي نقول لك لي نوت الكل احسن نوت سي 18 سي كو جي دوني ان ماكسيموم اي لو ماكسيموم اوبليغاتوارمون يكون موجود. il est atteint. دونك كي نجي نحكي ديزون في الكوربه اللي صورناها هذه 2.5 هذه لا فالور 2.5
est-ce que c'est un maximum ou c'est un majorant يا جماعة؟ Maximum. C'est un maximum puisqu'il est atteint par la courbe. La valeur 3 Oui. c'est un maximum ou un majorant? Majorant. C'est un majorant. Puisque les images كلهم أقل من 3 donc يتسمى un majorant. 2,5 نجمش نعتبره majorant. لا نجموش. Bien sûr que oui. Bien لا sûr que oui. لوكال مش في الدومين ديفينيسيون الكل. لا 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 c'est pas ça, c'est pas ça. ركزوا معايا مليح. Le 2,5 tant qu'il est un maximum donc ينجم يكون un majorant. Et surtout تو بعد تقرأ maximum global هنا. ما دام هو maximum global je peux le considérer comme un majorant. نعاود كي نقول لي نوت كلهم تحت 18 معناها وجيت كي رجعت لي نوت لقيت فما اكس خذا 18 واحد في التلامذه خذا 18 لا مانيش غلط خاطر لي نوت كلهم اقل من 18 انا جي با دي صحيح جي با دي ستريكتومون انفيريور 18 قلت اصغر من inférieur ou égal اكس الكلهم اصغر من 18 دونك لو 18 لا نوت 18 elle est atteinte. ايش معناها الكلام هذا يا جماعه؟ un majorant plutôt un maximum est un majorant. Mais un majorant, est-ce qu'il est un maximum? C'est pas évident. Non. Voilà, qui met 3, qui met 4, qui met 5, ce sont des majorants et non pas des maximums pour F. فهمتوا l'idée ولا؟ المرة الجاية إن شاء الله نتعمقوا فيها الحكاية هذه. الماجورون والمينورون الماكسيموم. كيفاش؟ نفس الحاجة بالنسبة للمينيموم. بالضبط نفس الشيء بالنسبة للمينيموم والمينورون. وسهلة راهي اللعبة. ورغم ذلك فما برشا تلامذة يتخبلوا فيهم. خذوا الاكزامبل اللي قلته لكم توضح ليدي كونفينابلومون. باهي جو ليس ان شاء الله نبعث لكم في اقرب وقت الحصه اللي يلزمنا نواصلوا هالبارتي هذه. باش نمشيو ان شاء الله في الماجورون مينورون اي بوي اون اتاك لي فونكسيون بارابول لي فونكسيون هايبربول اي لي فونكسيون ايراسيونيل راسين نخدموهم. نعطيكم ان شاء الله دي زيكزيرسيس في الشيء هذا. ربي معكم. مسيو وي لله اي حق فما شكون هو احنا ترواتيم تعمل سيونس معناها اي باذن الله تعمل لكم اون سيونس على لي فونكسيون باش خاصه لي ديريفي هامه ياسر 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 نسكروا بهم كل شيء. يعيشك مسيو انا سالت. اي تفضل يا خويا سام. ميرسي مسيو. با دو كوا ربي معكم. مسيو قلت لك البروغرام تاع التروازيام سيونس ومات معناتها لي شابيتروات تروازيام سيونس ومات قراب شويه لبعضهم غير انه المات تلقى معناها حتى في لي شابيتر في لي زيكزيرسيس تلقاهم اكبس شويه وكاو. فما 2-3 شابيتر زايدين تروازيام مات فقط على تروازيام سيونس. مي في غالب الاحيان اي سورتو التريمستر الاولاني بالضبط كيف يمشيو. فهمت؟ sauf que puisque ce sont des spécialistes مش يكونوا لي ماتو تلقى تيب ديكزيرسيس اصعب شويه وكا. مسيو السؤال بربي في الجيومتري اناليتيك نجم. وي بيان سور. مسيو وقتها يقول لي يعطيني دروات دي ام يقول لي تروفي اون بوين معناها كي الواحد اللي يتعداو منها لي دروات الكل. اي توت لي دروات كونكورونت. اي نجم مسيو نحط معناتها نحسبها من عندي معناتها لي كوردوني نتاع البوين ونقول اون بوز معناتها جي دو كوردوني اكس واي ونلقاها زيرو من بعد. انت وي هذاك اش عملنا احنا ان فيت كون جو ديفلوب حبيت تقولك ولا؟ اي بيان سور هذاك كي تجي تقولوا سوا لو بوين اي دو كوردوني اكس 0 y 0 تعوضوا في ليكواسيون تو ديفلوب والا تو كور من غير ما تقعد تضيع في وقتك تنشر تعمل لك النشر اللي قلناه وتخرج الام مون فاكتور. مش تلقى هنا حاجه كي ديبون دو اكس y وهنا كيف تقول له cette équation est nulle quel que soit m si seulement si هذه égale à 0 هذه égale à 0. انت اذا tu as posé dès le début le point i مثال سميته x0 y0 هذوما راك مش بدلهم ليكس والي اللي هنا مش بدلهم ليك 0 y 0 ما انا الرا زايد انك تقعد معناتها من غير ما نقعد نلوج معناتها تحط ام فاكتور ديريكتومون تخدم هذا وبعد تقولوا دونك لو بوين دانترسكسيون هاك اللي طلعته.
مسيو عايش. مسيو الحصة الجاية وقتها. تو يعلموكم في أقرب وقت، أو أنا تو نبارتاجي لكم زادة في أقرب وقت. أوكي. خاطر مازلت ما حددتهاش، عندي برشا مشاركة مع جماعة الباك والبريمير وانتم. أي. بر ربي معاكم يا سيدي. السلام عليكم ورحمة الله.